kimde hata, kimde ayıp, bilmeymen, bilmeymen. Yad getirsen yadın dildan, koymaymen, koymaymen. Savallarım gel hiç cevap, topmaymen, topmaymen. Seni yakşı korar edim muhabbet. Kimde hata, kimde ayıp, bilmeymen, bilmeymen. Yad getirsen yadın dildan, koymaymen, koymaymen. Savallarım gel hiç cevap, topmaymen, topmaymen. Seni yakşı korar edim muhabbet. Assalomu alaykum dostoni aziz, xush omadin hamma kasa ba kanali mo. Дӯстони азиз, имрӯз тайёр намудани профитроли заварной, шу меган, пирожни шу барои шумо французский тайёр мекунам. То охира ҳамроҳи мо бошед, лайка фаромӯш накунед. Як пиёла сахарни пудра, як пиёла орд, 100 грамм ами маргарин, фарқ надорад. Ман шедрали тақат истифода бурдистам. Як пиёлаи ма барои шумо гирифтам, ижа 125 грамм ордаи, 125 грамм сахарни пудра ҳай ва 100 грамм масла. Хай масла осонай шумо да тақсим кунидаи барои пиёла қати ма барои чӣ гирифтам ки ҳайрон нашавем ки граммош но ба грамма гап занам бисёр патчикои ма омӯхтам ки пиёла қати нишон метиям фаҳмо шава ки то ки ҳами чиза тайёр кунем. Просто тамошо накунем. Тайёр кунем бо роҳи осон ма барои шумо нишон додагиём. Дӯстони азиз, подписчикои нав, пайваст шудан дар канали мо, ҳама каса хуш омадед, раҳмат барои дастгиритон. Беҳад миннатдорам аз ҳар яки шумо. То охири навро ҳамроҳ бошед, бинед чӣ хел тайёр мекунам. И краклин меган, кракалин барои ҳаму болоҳои заварной тайёр мекунем. Бо як бор дига мегум, орд 125 грамм ва сахарни пудраву масла маргарин 100 грамм маргарин. Краситель ҳами то сурх шуданша кам-камаки андохтан мегирем. Намхас сурх шуд бас мекунем. Ҳозир вақте ки ҳамаш як хел шуд, ранги пластилин мешаванд. Намхе бине чихе ҳамаш ҷамъ меша бо мечаспа. Пластилин бориай. Тунак мекунем, маразел нигда мемонем. То тестамон тайёр шудана 20 минута и ях мекунам. Уже маълумам. То заварной бая профитролира тайёр кадан. Рецепти эклерай. Ози нишон метим. Ҳамаша тамошо кунед то охира фақат ки бифаҳмед дар бораи чӣ рафтистай. Инам хел ай тагиш пергаменни бумага ҳай. Ина ай болош тифлону вирамонду фар надора шумо пергамед ния боло поён ҳардуша монед. Пакет боша дар пакетои сахтакам монед мешава. Инам хел тунак мекунед. 2 миллиметр бояд шава ҳами тунакиш. Бояд тунак ки бадам нашава. 2 миллиметр хтон аз бо нишон метим, ба чаш мебинен мефаҳмен чанд қаҳай. Фарқ надора, и рос меша, чоркунҷа мешава, ҳами тунак шава шуд. Бо ма писани дар рецептша менависим дахтаро, ма грамм қатиам менависим, пиёла қатиам барои ма подписчикои ма ба ҳами пиёла омӯхтан дар ҳатто WhatsApp ҳам менависанд ки мо ҳами хел ба пиёла чен мекунем осонтар ҳастанд ки хай нестай тарозум. Барои ҳаму вақти тарозӣ дошта бошед, грамм қати ина 125 грамми ченкнен. Дар маразелинг мондумша иҷада эклерора сар мекунем. Бинем пиёлада чанқаяй. Анами ҳарду шир 125 грамм, обам 125 грамм. Як чили камтарай. Бинем ҳози нишон метам ки шумо хато накунед, дӯстони азиз. Шири хунук, оби хунук, фарқ надорад, ҳардуш хунукай. Ва 4 дона тухм гирифтам. Лекин 5 дона тухм мерава. Як пиёла ордай 8 қошиқи пури бад нестай, 8 қошиқи нормални ордай бинен барои дарунаш. Ана иҷада 1 қошиқ шакар, 1 қошиқча намак, 100 грамм масла, маргарин. 100 грамм маргарини шедрали тақат истифода бурдистам. Озир обу шира якуми андозем. Вақте ки меҷуша кам та гарм мешава дар тори плита, баъд маргарина меандозем. Ҳам шакару намакша ҳам андохтем. Бинед шир ҷӯшидестай, маргарина меандозем.
لپت کنیم خیلی چوبی داشته باشین. چوبی نغزه برای خمیر کم تا سخت می شود. چوبی خطی آسان تره. آب می شود. گرم می شود. چخلای مرگرین تیز در آب می شود. درونی همی شیر در. من اکلیر کدگی نسان عزیز به شیر کدگی بودم. ریسپتی همی پیروژنی شده شیر قطع میکنن. چیزی که در ریسپ هسته من با همو کدگیم. اکلیروی به شیر میکنم با آب. ریسپت شسته کانال ده یک پدپیشک پرسیدم پدپیشکی نوام با فکرم نمیدونم. ریسپتی اکلیر هسته در اومده تماشا کنین. به حد اکلیروی بامزه اومده گه. شیر قطعی هم بامزه میشنه دوستان عزیز. اینا بینین تکش کم تا سفیده اگ میشوند. بینین خیلی همی قمی کویم. همی ارالش کدیم ارد نمی خیلی ارالش در درون شیر تمام میگیریم. کم تر بالا پتکا میکویم که خنکتر شوه. یک تا تخمه همراه میکنیم. این هم خیلی کم تا کسای کلونتر در گرفتم که ادوب نشوه همراه کنی. تخمورم شکستم موندم تو که یک تا شکستم نگیرم تا یورک میاندوزیم. بعد ایجاده ما چورتا تخمه اول گرفتم برای گفتم اگر تستمون توغری باشه دیگه نمیشکنم که اخیر ده کمتر تستمون همی کمتر ملویی میخشرو نشدگی بود با یک تا دیگه همراه کدم. همگی 5 دونه تخم رفتگ ده همی تستمون و توغری شد. نرمش توغری خشرو شدگ. نبینین با قشق همراه کدم دوامشه برای که چوب کمتر خیلی چرتونک شدک خشرو همراه کدن نشد. در همو وقتی جوشیدنی شیر ارد او وقت در چوب نخستره که می وینچک و یا لپتکای چوبی ادوب نیه برای نمیشکنن. اینه یک تای دیگرم تخمه همراه میکنیم و قشق آسان تر بده تخمش همراه کدن. اگر با میکسر زنیم میکسر زورش نمیرسه یا میکسر میسوزونیم برای اگر وینچکوی سپیچالنی داره برای میکسر هم خالی داشته باشه با همو کنین آسان تره. من هم خالی وینچکوش آوردگی نبودم هم یک تا وینچکوی کریم برای کریم زدن آوردگیم تموم. این هم خیلی اگون خیلی نصدکه در کار نیسته دوستانی عزیز میشو که میبرین تموم. اینجا دا تیار شد کراکلین. کراکلین همه خیلی باید بایگون خیلی فیگور را داشته باشیم. فرمایی نصدکه قطیمه کردم. هم مایده مایده کدم. نیمشه کلون کدم. گفتم کدومش که خشرو بیو یکی به حد مده کلون تراش خیلی محقول شد. برای مایده هاش خیلی مایده چه بعد می شود. خیلی گفتم یک بار وای میکنم. مایده چه را میکنم. این همیجه هزی یکم مایده چوش سر میکنم. بعدی پختم با همشه نشان میتیم کلون های مایدهش چی فرق داشته بختان خلوصه بروره. بعد دخوفکه در حرارتی همی مکسیمالی دخوفکه را بلان گیرون کنین گرم شوه. وقتی موندین همی پرافیترولیو را اکلیرو را میسته در همو گرمی 10 منوت. 10 منوت در ابیوم میتیم. همی 250 ابیوم میتیم بعد گیرین پست کنین. پست همونین 170 گرادوس در با پستر کنین. بعد یعنی 10 منوت استودن وقتی که ابیوم داد با پست مونین همی خیلی نگو کدن گیرین که وای میشوه. بالان دامی که کدک خیلی سرخشه نمیفهمین که بولا کش سرخه سیوه میشه کمتر سرخه بد شد. شما احتیاط کنین که سیوه نشوه. با فنری که تلفن نگو کنین برای اگر دخوفکتون خیلی لامپچکا نداشته باشه. رنگی دخوفکای ما خب با فنریک نگو میکنم تو سرخشدن شد. دا پیشش بیستین که بسیاری بعد امی 20 منوت میپزه. زویسی دای قوای برقه. گر قوا پس باشه ممکن خیلی دیرتر پزه. اینا ایوش کالونو شای اهمیت داده باشه. و یا مایده بود یا کالونه با جو میمونه رستایانی شا بینین وقتی یا کالون میشوان ابیوم میتیا و یا دیگریش در میچسبه رستایانی موندن در کورای همش در اوزی پزا با نشون میتیم ابیومو شا بینین چند قدری میشوان رزرخلی تیلی خلی چیزو نداره تستش در این تست زورنوی خودشم خیل ابیوم میتیا. این دخترو اینمی کالونوش ام قدری اومدن.
با وقتی که بینه نمیخی پخته دخوفکه را بکشه. دخوفکه را کشه یا 5 منوط دیگه در کشتگی دخوفکه بسته. بعد برو رنشه. رس که داری دخوفکه را رنگ یمخه بیسکویت باری عموما نمی کشوین. وقتی دخوفکه را در وقتی پختانش درشه کشودین رس که ای پاست میشه ابیومش خیلی رنگ بیسکویت ها چه خیلی کشودی پاست میشه ای را ما میخیلی. تو پختانشه فقط با همو فنریک ای شیشش بینین. خودش که اگر گیرون باشه معلومه ای می لامپچکش که حالی کشودن در کار نیسته. اینا دخترو ای مایده چه شبینین چند قدری میشه کلونو شبینین. ما دا کلونوش محبول شد. مایدهش مایده اکی بد میشده کم ترک همی لیستی اخیرانگیش سرخ ترکی بد شد. بعد انم خیلی خنب میشه و میگیری میبریم دخترو بولا کشه ایش لیپوش میشه و میبریم اینم خیلی بچی زکی نسدکه با گیردکی خیلی خلابگ بوری میکنیم شکی رو نیشه و اینا درنوش بینه چه خیلی اکلیر چه خیلی میبین که وکی من خمیر نیسته نبینین چخی در نوی را هم مارا ما باید کریم پر کنیم احتیاط کنیم که کرچا تیز باید باشه همی مبایوشا چی میگن شلیا پاوشا خلی خشرو بریم ده نیتو نشا و بعد کریم کریمی بیلاریا قطی زوار نوی همه و خوزی رو ما با همی کریم استفاده بردستم به حد کریمی بامزه های رنگی ماروش نمیشه و ای پیروژنی پیشینه ای تورت کریم مونده گی بود ام خی خلاتین اگده خی پلوت نمخ کامیشه و مونده بودم بوی قیدیگه بیلاری همروخ کدم با میکسر زدم پتپیس چکوی نوی که نمی دونین داروین امی سه چور ویدیو اخیر ده تایور کنیش همشسته همی کریم زوارنوی تایور میکنیم همروه بیلاری همروه میکنیم با میکسر میزنیم انمی کریمی با مزارنگی مروژنی تایور میشه ی شلکوی زوارنوی میگفتیان وقتی که سلیف که قطی زوارنوی یک جویا میکدیم نومی همی کریم شلکوی زوارنوی این هم خیل او سونکای شلیپوشا بولوش دا میمونیم پیروژنی شو انامی میشوا ای یک خویشی پدپیس چکی مو هستای ویدیو اویانده دا حتما انتیزور مگفت برای شما اینا دوستی عزیز تایور کدم با روحی او سونوش اینا اجوی باگ میشوا یگو مارکا دا یورا بسیار در کورسو میفهمونند کاندیدرسکی کورسو میروند میفهمونند من فهمونده استم ابیوم میتیا بهت بمزه میشوه کریمشم اجوی بمزه های کریم شانتی یا شانتی پکای شیف دوکتای هم یا همشه قطی زوارنوی میشوه گرین همروه کنین کدوم واریانتی که شما دا باشه تایور کنین اگر هیچ کی نای باشه خلی کریموی سلیفکی نداشته باشین زوارنوی ابیشنی تایور کنین ماسکارا ده حرارت خونه ملویم باشه با میکسر هر دوشه همروه کنین به حد کریمی بامزه میشه برای همی کریم شو پیروژنی شده کریمی زوارنوی قطی یک واریانتی که ده اکلیرو همی کریما استفاده میبرن زوارنوی کریما به حد اکلیرا میخکی میکنه بعد پیتاتسا میکنه رحمتی کلون دوستانی عزیز برای دستگیری تون که موهاش ازور شده این با دستگیری شما همی خیلی تو آخره دستگیری کنین به حد ریسپتوی با لذتی با طرز اصانه برای شما پیشکش میکنن این همی خیلی میبویه از یک تشه بریده نیشون میتیم با این دوستانی عزیز درونوش همی خیلی کریم میبویه اکلیر خودش میاخ که با همی خیلی میاخ که خشور میشوه حتما تایور کنین انشالله شما را میتونین دوستان عزیز ایجادا طرز تایور نمودنی سالاتی پکینسکی کپوستا قطی میکنیم کاریسکی سالات میشوند در محیط خونه خودمون میتونیم چه که در بازار رو میفروشم و کاریسکی سالات میخریم ای همین نمودی کاریسکی سالات ما چند نمود چه در همین خونه برای خودم تایور میکنم رنگ همین بازاری میبوید با مزه میشوند با ای با برکت های با یک کپوستی که یک کلو 600 گرم های حوزی همی کپوست های نورمای همی پریپراوش ها هماشا ما نشون میتیم یک تانم کسای کلون پر میشود با دا کانتینی رو گرفته دا خلادلنگ میمونیم خلادلنگ دا همیخه پریس بوری هر یک کانتینی رو دا میمونیم
میسته هم خب مزه تیار میشه. یک دو سوتکا میسته خیلی خیلی سرازارم بخرین میشه و با وقتی که یک دو سوتکا بیسته به حد بمزه میشه و کم تاری نمی جوهای سخت بچه نمیکنه میپردم جوهای که نهی نرمالی ترای پویان ترکش اوچاشا میگیرم میکنم برای که وقتی که یک دو روز بیسته بمزه میشه و خروستیاشی خیلی مارینواد میکنیم خیلی با تیار کنیم بعد میفهمیم. کپوستا را تازه میشویم اول. اینا بینین یک قبط که ریزه کدیم نمک میکنم. همه جوش نمک خوردن بگیره تا دیگه چیزوشو تیار کدنه. یک قشقی کلون نمک مایده کدن. پایانوش دهول با بولو دبا میکنم نمک. چیسنوک دو تا زوبچیک دار کورای. چیسنوک مایده ریزه میکنیم. دا دارونوش میاندوزیم. همین دو تا چیسنوک بسای دا یک نیم کلو کپوستا دو تا چیسنوک بسای. یک دونه سبزی کلون دار کورای. دوستان عزیز سبزی کلون باشه با سبزی قطی به حد مزهش دیگه میبوید با مزه میشود. همی پریپراوه را در سالاد سبزی گیرم کنین. انام خیلی کاریسکی سالاد سبزی میشود. پیرتی کراسنی میاندازیم. بینین یک قشق زیاد داشه پیرتی کراسنی دختم با یک قشق دیگه امی پیرتی چورنی اندختم. بعد سه قشق کلون اکسوزی 70% نمک بوینه همراه کدم. بعد نیم پیوله روغن. روغن گرم کدم. هم خیلی دبولوش ریختم روغنی گرمه. نمخه ارالاش میکنیم. با دست ارالاش میکنیم که هم مایجوش دا نمخه پریپراو براو براسگویو هم مایجوش یک خیل شوه. اینا وقتی که ارالاش میکنیم دوستانی عزیز با پس شدن میگیره. با وقتی پریس میکنیم دا کانتینر وپشه کم ترک میشه. همی سالات بسیار میتوبه خیلی کم تر میشه و دا ابیومش پس میشه کپستورا. با امی نوارا با آخر میرسونم در پناه الله بوشن تا نوارهای آینده.